ٿا پيئو. ابا ابا ڇا آهي ڇا آهي ها اي ڇورا ڪجهه ته سهي ها ٿو ڦاڙي ها تو ته سوڌي کي الائي ڪنهن ماري ڇڏيو ها. منهنجو پٽ سوڍو مري ويو. اي الله! منهنجا ٻاراڻا ابا وڃا. صبر ڪر ادا پيرو، صبر ڪر. ڏاڍن سان هيڻا پوريء نه پوندا ڀاء. صبر وري ڇا جو چئجان صديق؟ ڏاڍي ظلم تي به ڪو صبر ڪبو يا؟ ها؟ اي خون ٿيو آهي، خون ماڻهوء جو، منهنجي سئوٽ جو خون ٿيو آهي. هڪ ڍور ڍڳو ڪونهي ڪتو اسان جو جوان مڙس ماريو اٿن. تون ٿڌو ٿي بابا، ٿڌو ٿي ميرل، ٿڌو ٿي. اسان وڏا هيرا ويٺا آهيون فيصلي ڪرڻ لاء. تون نڪي رڙ نڪي رم. نه نه، مان ماٺ ڪونه ڪندس. ڏٺو ٿا اهڙو ويل. نه ڪا پوليس ۾ رپورٽ، نه ڪو داد، نه ڪو فرياد. مرڳو انهن پوڙهن پاڻ ۾ ناني ڪنڊڙو ڪري لاش به دفنائي ڇڏي. پر ابا انهن ڳالهين مان ورندو ڇا؟ سوڍو ڀلا جيئرو ٿي پوندو ڇا؟ سوڍو جيئرو ٿئي نه ٿئي، پر خبر ته پوندن ته ايڏا هيڻا اسين به ڪونه آهيون. مڙس آهيون، مڙس. ميرل سچ ٿو چئي چاچا. اٿي، اٿي چاچا. هل هلي پوليس ۾ رپورٽ لکرايو ٿي. پر ٻيلي ڪو شاهد آهي اوهان وٽ؟ لاش به هاڻي دفنائي ڇڏيوسين. پوليس اهو به ڏوهه نه ٿيندي. مٿان لاش ڪڍرائي داڪترن جي حوالي ڪندي، جيڪي ڌار چيريندا ڦاڙيندا. ٻيلي جيسين جوابدار جهلجن ڪي جهلجن، تيسين توهان سڀئي پوندؤ ڏچي ۾. اي لاش دفنائڻ جي صلاح ته تو ڏني نه چچا صديق، وٺي ٻڪر ٻوس ڪيئين. اي ته ڪا ڪوڙي صلاح ڏنئي. اڳي جيڪو ڪجهه ٿيو آ، ان جو ڪهڙو داد فرياد ٿيو آ. ابا، ابا، پاڻ غريب ماڻهو آهيون. پوليس ۽ جوابدارن جي وچ ۾ اصل پيڙجي وينداسون. وڏيرو به ڪاوڙبو. جي پوء وچ ۾ ڪونه پوندو. ڏاها ٿيو، ڏاها ٿيو. اها ڪهڙي ڏاهپ آ ماما خيرو، جنهن ۾ اسين بي گناهه سڀئي هڪ هڪ ڏينهن مارجي وڃون. اوهين سڀئي ڪن کولي ٻڌي ڇڏيو، جي چاچو نه ڀليو نه ته مان وڃي ٿو فرياد داخل ڪرايان، پوء جيڪي به ٿيندو ڏٺو ويندو. اي وڌ ۾ وڌ وڏيرو ساٿ نه ڏيندو نه ڇا ٿيو؟ ها ڇا ٿي پوندو؟ مان خود ئي سڃاڻان ٿو. ۽ اها به خبر اٿم ته وڏيري جو مٿان هٿ آهي. ننڍڙ ڪاسي به ڪونه آهيون. جيڪا اوهان جي مرضي، پاڻهي ٿا پنهنجي پير تي ڪهاڙو وهايو، اسان ڇا ڪنداسين؟ ادا خيرو سڄڻ. هلو ادا پاڻ هلون. پنهنجو ڇا وڃي پاڻ وڄائڻ. هلو. چاچا صديق، توکي پڪ آهي ته ميرل فرياد داخل ڪرائيندو؟ هائو سائين، اصل پڪ اٿم. ڇورو هڪڙي پير تي بيٺو آهي. اصل مڙڻ جو ئي ڪونهي ڪو. چوي ٿو ته مون کي سڀ خبر آهي. تون ٻڌاء، ميرل توهان کي سڃاتو هو؟ بس ڏٺو ته ڪونه هئائين، باقي. توهان به ته ڏنڊا ڪم ڪيو ٿا نه. ماڻهو پنهنجي تر ۾ اهڙا ڪم نه ڪندو آهي. سائين بادشاهه، اسين ته ڪڏهون ٿا توتي. تنهنجي هٿ هيٺ اسان کي ڪو سواء نه لڳندو، اها پڪ اٿم. ڳالهه خون جهڙي آهي، معمولي ڳالهه نه آهي. بس بادشاهه، اسان جو اهو ڪڌو ڪم ٿي ويو. سوڍو وتندو سڄو ڏينهن بڪواس ڪندو. وتندو جهر جهنگ اسان جا ٿاڪ ڳوليندو. سو مڙئي ائين ڪيوسين ته متان ڪٿي ٻڌرائي نه ڇڏي. ويس ميرل کي به اسان جي مڙني ڪمن جي خبر آ. وڌيڪ. بس سائين، هاڻي توکي اسان جي پارت آهي. تنهنجي بادشاهيء ۾ پيا هلون. اسان به توسان اوکي سوکي ويا آهيون. سمجهان ٿو، سڀ سمجهان ٿو. هاڻ توهان وڃي سگهو ٿا. ڪمدار. جي بابي صاحب. ڪاغذ ۽ قلم کڻي آ. حاضر. هاڻ بابا ٻيو حال احوال توهان؟ بس ائين فرسٽ ڪلاس خير لڳو پيو آهي. ها ڪمدار جاڻا خان خوش آهين؟ سڀ خير آهي يار محمد خان سڀ خير آهي پر ڪر خبر صاحب وڏو اهي. ها ويٺو آ. ته پوء چڱو پاڻ پوء ملون ٿا تيسين آئون پهرين صاحب وڏي سان ملي اچان. اچ ڙي ڇورا. هن کي هن کي ڪيڏانهن ٿو کڻين هي ته هتي رک. چڱو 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 ڇورا تون هتي اهو کوکو رکي ويهه تيسين آئون صاحب وڏي سان ملي اچان. سلام عليڪم صاحب وڏا. اي ها ڪمدار جاڙا خان ڪهڙا حال اٿي؟ سڀ خير آهي سائين. ويهه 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 ويهه. مهربانيون مهربانيون بسم الله بابا. توهاري وڏيري جا ڪهڙا حال آهن؟ شڪر الحمدلله رب جا احسان خوش لڳو پيو آهي. ڪر خبرون ڀلا ڪيئن اچڻ ٿيو حڪم ڪر. بس صاحب وڏا وڏيري پنهنجي باغ جا انب سوکڙيء طور موڪليا اٿو ۽ جمعدار وٽ ڏئي رکيا اٿم. ٺيڪ آ ٺيڪ آ. ۽ هيء سائين هيء به ڏني اٿس. جڙا خان وڏيري کي منهنجا سلام چئجانء. چئجانس ته تنهنجو ڪم ٿي ويندو. ٺيڪ آهي سائين. ٻيو ڪو اسان جي لاء حڪم احڪام سائين؟ بس بس. چڱو سائين. سدائين گڏ. شيرل، چاچا الله کي رک. ظالمن کي ڪونه ڇڏينداسين. ڳوٺ راڄ جون ڳالهيون هتي ئي نبيرينداسين. باقي پوليس وارو معاملو هروڀرو وڃي پنهنجو پاڻ کي پنڌن ۾ رلائيندؤ، ورندو ڪجهه به نه. سائين منهنجا مان ڇا ڪيان، مان بيوس آهيان. ٻيو ته گهر جي ڪام ڀڄي پئي آ. سڄو ڇپر اچي مٿان ڪريو اٿم ابا. سمجهه ۾ ئي ڪونه ٿو اچي ۾ ڇا ڪريان ڇا نه ڪريان. ڇوري ميرل کي ڪا خونين جي پڪ آ. منهنجي ته ٻڌي ئي ڪونه ٿو. چاچا ميرل جو به لوفرن مٿو خراب ڪيو آهي. پنهنجا پاڻ ۾ ويٺا آهيون. ٻڌي ڳالهه تي نه فرياد داخل ڪرائيندؤ، شاهد ڪٿان آڻيندؤ؟ منهنجي صلاح وٺو ته پوليس واري ڏچي ۾ ئي نه پئو. چوين ته سچ ٿو ابا پر ميرل. ميرل به منهنجو ٻچو آهي. ان کي آئون پاڻهي سمجهائي ڇڏيندس. خونن کي توهان به ڳوليو آئون به ڳوليندس. جڏهن پڪو ثبوت مليو ته آئون توهان سان گڏ آهيان. ابا، اسين به تنهنجا ٻچا آهيون. الله کان سواء تو کان سواء ٻي ڪهڙي واهه اٿئون. پارت هجئي ابا. الله سڻي ڪندو، الله سڻي ڪندو. رب وڌائيندي ابا.